السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صفر شراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہے ہیں چکسواری راجہ بازار نی نفیس سوٹنگ۔ اے ناظرین دکان اندروں جلی کے تسی دس رہے ہیں انشاءاللہ۔ تکسو دکان خوبصورت ہے ماشاءاللہ۔ تے انہاں رابطہ نمبر نال لکھی اور میں وقتی ناظرین باہر دسن لگا میں۔ السلام علیکم جناب، ٹھیک ہو جی؟ اللہ شکر جناب، سے ٹھیک رہنی۔ ناظرین چکسواری سینئر صحافی جناب چوہدری عابد صاحب، انہاں نی دکان ہے۔ جناب کیا حال ہے، سے ٹھیک ہے؟ بہت اچھا کم کرنے تے اکثر اپنا ساتھ دینے۔ کہ میں دکانداراں نال گزارش کرساں کہ انہاں کولوں ویڈیو فلماں بنواؤ، اپنی دکاناں نیاں، کاروبار نی ایڈورٹائزنگ کرواؤ تے نال ہی انہاں نی خدمت بھی کرو۔ بڑا اچھا کم کرنے تے انہاں نی ایڈورٹائزنگ نال تساں نا کاروبار نی انشاءاللہ تعالیٰ اضافہ ہوسی اور سیل ودھسی جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انہاں دی دکان تک نال دکانداراں کی ریلیف بھی دینا جی، تے انہاں ساریاں نے ویڈیو بنائی بنائی چاڑھنی۔ انشاءاللہ جناب۔ جیڑا کوئی دیسی تاں وی مہربانی، جو کوئی نہ دیسی تاں وی انہاں نی مہربانی۔ انشاءاللہ خالی ویڈیو شیئر کرو۔ ویڈیو تکو، بار بار تکو تے انہاں نے ویوز ودھن۔ سارا نیٹ نے پیکج کرایا ہونا نا۔ جی ہاں۔ ہر قسم نی ورائٹی ملسی، تنک وغیرہ، گرم کپڑا، مردانہ، زنانہ، بازارے تو ریٹ تو انہاں نا سستا ہوسی۔ انشاءاللہ۔ انہاں دی تک سکنے ماشاءاللہ۔ عابد صاحب نال گل کیتی سی کہ اسی خدمت کریا کرو صفر شراز دی۔ میں صرف اتنی گزارش کرنا، تساں اگر ماڑی ویڈیو شیئر کری کرو تے اسے جو کوئی می لبھنا ہویا، او وی لبھی جاسی انشاءاللہ۔ تے باقی سبھاں دوستاں نا شکر ادا کرنا کہ اتھے دکان نمبر نال لکھی اوڑساں میں، جنہاں رابطہ کری کے اچھنا تاں وی، یا کوئی واٹس ایپ اپر کوئی چیز منگوانی ہوئے، او وی نالے میں شیئر کری اوڑساں نمبر۔ فل سیکورٹی ہے جی، کیمرے وی نال لگے ماشاءاللہ۔ اللہ حافظ ناظرین، تھینک یو، جزاک اللہ فار واچنگ۔